گل‌های خود رو هرچند که چانینوف گفتیم لحظه در ناور بود خاتلون خیلی هم یعنی از لحاظ جسمانی برتری داشت ولی از اون امکانیت‌ها به طوری باید شاید استفاده نتوانست. اکنون سبقت نوبتی آغاز می‌گردد میان پهلوانان قیومزاده عبدالمسلم و ظریفزاده حبیبالله. بله یکی از شهری دوشنبه است با لباس‌های سفید از طرف چپ در اکران روی شما از طرف راست از شهری کولوب با لباس‌های کبود یعنی سبقت را آغاز کردند. دقیقه اولی آزمایی یعنی هر دو پهلوان کوشش میکنند که طرف‌های ضعیف و قوی یکدیگر را معلوم کنند تا اینکه در وقتی من بعد توانند از امکانیت‌ها به طوری باید شاید استفاده برند. حالا تقریبا قوه‌ها برابرند. نتیجه سبقت 0-0 است. اینجا حالا رؤوف حکوماتوف نسبتی شاگردش یعنی پیشنهاد میکند که او اینجا حالا یک پرتاف بود و وزاری نشان میدهد رفیق مرکز و همین طریق قیومزاده در این سبقت پیشرفت می شود با یک وزری و او خیلی هم این اصول را ماهرانه در آغاز سبقت اجرا کردند. باز این وزر را رفیق مرکز حالا گرفتند و نتیجه با 0-0 شد. حالا مثل فوتبال شده از یعنی گوشتین حدمی داوران امکانیت دارند که یک بار دیگر تکرار همون اصول ها رو ببینن و معلوم کنند که تا چه اندازه یا با این اصول چی بها دادن ممکن است. برای همینم بعضا این چیزها برای تازگی یعنی داوری و عموما مشکل جدا کمک جدی خواهد کرد. سبقت همانا ادامه دارد با تلاش های هر دو ورزشگر. نتیجه فعلا در تابلو 0-0 است و نوکک شما رؤوف حکوماتوف را یعنی مربی از پهلوانان رو دیدید که او واقعا هم سالهای طولانی در یک دسته منتخب کشور هنرنمایی کرده است و شرف کشورمان را در مسابقه‌های سطحی بین المللی و قیدوی حمایت نموده است. اینجا حالا یک اصول خیلی هم زیبا رو پهلوان اجرا کرد ولی فکر میکنم و این اصول فعلا رفیق بله با نشان دادن وزری و همین طریق نماینده شهر دوشنبه در این سبقت پیشرفت شدند. قیومزاده عبدالمسلم که این لحظه در اکرانی تیزروی شما هستند و به هر صورت بازی های المپی از روی اون رسانه هایی که هم رسانه کمیته بین المللی المپی هم رسانه های ژاپن یعنی معلومات های مختلف اویدی بازی ها پخش میگردد. اینجا حالا نتیجه معلوم است 1-0 به فایده نماینده شهر دوشنبه یعنی با یک وزری به پیشرفت باشد و این البته این مسابقه اگر مسابقه باید انتخابی باشد برای یعنی در آینده شرف کشور از زمان در مسابقه سطحی بین المللی یعنی حمایت کردن و در آخر سال گذراندن این مسابقه نیست شاید این هدفش بیان کردن این دسته منتخب باشد. ولی الکی اون نفرانی که میتوانند راه خط گیرند الکی معلوم شدند سامان محمد بیکوف تیمور رحیم و غیر روشن که الکی امکانیتی راه خط را بلخص اینجا حالا یک اصولی زیبا رو نماینده شهر دوشنبه مسلم بیک ابو مسلم تحت رهبر یکی از مربیان جوان رؤوف حکوماتوف مشق ورزی میکند. تحت رهبری رؤوف حکوماتوف ببینید الکی پیروزی رو شاگرد استقبال میکند. گل به دست آوردن و ما او رو به این غلبه تبریک میکنیم. دوستان عزیز اکنون پهلوانان 60 کیلو همان نبرد رو ادامه دارند. در اینجا پهلوان شهر دوشنبه پیراهن سفید شاگردی
رауف حکمتوف میبینیم که گشته و برگشته اصولهای سیام نگی را به کار میبرد و رقیب را بالای پشت سر کتف کرده به زمین میافتاند. چنین است گوشتنی جدا و قیوم زاده به مرحله نوبتی راه یافت. دوستان عزیز اکنون دوری دویم جنبست میشود. حالا توقف میشود و بر خواهیم گشت. دوستان عزیز اکنون دوستان عزیز برمیگردیم با نبرد رقابت‌های وزن 60 کیلو. دوستان عزیز این مجمع بزرگ ورزشی مجمع با شکوه قصر تنیس و نمادهای آبی است. پهلوانان باشد ایواز میگردن علامов سامان پهلوانی که از سلالای علامов ما ابراز کردیم خسرو علامов برادری است که در گشتین‌های نورسان و نوجوانان سامان گوشتین میگرفت و بار اول است که در میان بزرگسالان این پهلوان پیراهن سفید پوشیده هنر نمایی میکند. علامov سامان در مقابل قیوم زاده مبارزه میبرد. قیوم زاده عبدالمسلم پهلوانی که بسیار هم چست و چالاکی هم با چشم میرسد. اکنون قوت‌ها برادران با قسمت‌های مین بعد میروند. پهلوانان خوب با مرحله های نوبتی میروند. مصطفی انمان مربی کلوب ورزشی کانگورد در اینجا حضور دارد. او سامان علامov را همراهی میکند. سامان علامov انمی پیراهن سفید ببر کرده است. پهلوان است که جوان است. در شهر وعده تمرین های خود را آغاز کرده است. بعدا به شهر دوشنبه آمده است و در شهر دوشنبه حالا در کلوب ورزشی کانگورد مشق ورزی میکند. اکنون رقابت بین این دو پهلوان جوان آغاز یافت. در حال سامان قیوم زاده عبدالمسلم دست را میخواهد رها کند. سامان باشد مستحکم دست و گریبان و اصولی که معروف و محبوبی همگان است آن را به کار میبرد. تمای نگه اما برای سامان تمای مگه اما اثر نشد. یک شیدو دارد این سامان. دوباره این پهلوانان دست به گریبان شدنی است. عبدالمسلم قیوم زاده الکی احساس کرد که در روبروی رقیب ارزشمند قرار دارد. یک حالتی توکل کردن برای اینجا و حالتی دیگر حالتی داشتن اما سامان مستحکم پای حلقه کرده است. کمر قیوم زاده عبدالمسلم دوباره اردو هم دست به گریبان میشوند. سامان یک نوبتی دیگر در اینجا قیوم زاده خوب هنر نمایی کرد. حتی میتوانست که سامان را لحظه از پای افتاند اما سامان احساس کرد اشیوازه اصولهایی که طریق پای اجرا میشوند. در گوشتنی جدا ژاپنی ها اشیوازه میگویند. اصلا مجموعی این اصول ها را در ژاپن نگوازه مجموعی اصول ها بعداً زیر گروه نگوازه همچنین است اشیوازه که با پای اجرا میشود. همچنین زیر تابع این اصول اوچیماتا است تایوتوشی هم است. اوه نوبت دیگر سامان اکنون پهلو میافتد. قیوم زاده پهلوان یک وزاری رسوایی میشود و مستحکم سامان را میدارد. سامان حالا اشتباه کرد. اشتباهی او انقریب او را به شکست آورده است.
حالتهای طریق گریبان باقی کردن از جانب قایم زوده. حالت جالبتر یک وزر رو به باخت دارد سامان. عبدالمسلم قایم زوده پهلوان پیراهن کبود پوشیده، پهلوان شهر دوشنبه است. حالا دوباره این پهلوانان رو دست به گریبان میشوند. سامان فاصله را دور میگیرد. شاید شیدای نوبتی رو برای هر دو پهلوان دوباره مرکز نشان دهد. رؤوف حکمتوف قایم زوده عبدالمسلم را مشق داده است، در حالی که تحت رهبری مربی تجربه دار مشق گیرند. پس گشتن جدا برای آنها نیز آموخته نشده است. یک مرتبه دیگر در اینجا سامان خواست که نه حالت پای داشتن ممنوع است. حالا کمتر از یک دقیقه دیگر آنها فرصت دارند. رؤوف حکمتوف برای قایم زوده عبدالمسلم میفهماند کدام شکل گشتین گرفتن برای آنها قلایتر است. اما خسرو علموف باید اینجا می بود. شاید علموف در وزن تا 73 کیلو تا وزن 81 کیلو گشتین گرفتن، گشتین جدا هم گشتین خوب میگرفت برادر سامان علموف. اصلا این پهلوانان در شهر وحدت نام و شهرت دارند، گشتین خوب هم میگیرند. اما این ورزش است بعضا یک مرتبه جبران از وزری میکرد در اینجا هم قریب بود سامان و قایم زاده عبدالمسلم. حالا کار رو یک وزری دوا دارد سامان که در اینجا وزری بود. رؤوف حکمتوف بسیار در یک حالت پرحساس قرار دارد، اما این هفتهش وزری نشد. برای سامان فرصت خیلی کم باقی مانده است، حدودی کمتر از 10 ثانیه دیگر و با تمام قوه پیش می رود. اما صد افسوس برای سامان و قایم زاده عبدالمسلم باشد در اینجا با یک وزر پیروز می شود، با دوره های منبدر راه می یابد. اکنون رقیب ارزشمند این پهلوان جوان را قواتوف منتظر است. قایم زاده حالا چون ابراز از هنر این پهلوان کردیم دوستان عزیز، انکترش از علموف سامان کردیم و ابراز کردیم که قایم زاده بر مقابل قواتوف میبراید. حالا استقبال از رؤوف حکمتوف از شاگردش که در اینجا انامین فرصت های جالب برای شاگرد رؤوف حکمتوف به دست اومد. حالا تابلو در مرکز میدان است، همچنین تلویزیون ورزش پخش مستقیم و حالت های جالب را برای شما دوستان عزیز به خاطر حلاوت بردن. این بار اول است که در تاریخ که چنین یک ببینید حالا چند در چند شد. قصر جدید، پخش مستقیم، صفت HD، شرح تاجیکی و همچنین از همه مهم باور کنید پیدا کردن چهره های جدید گشتین جدا است. اکنون امکانیت زیبا آن افسانه که قبلا پهلوانان تاجیک میکردن امروز عملی میگردد. دادن از اونقدر بسود کار هم نیست. بله. یعنی من گفتن هستم که شما که بیشتر امروز گزارش پخش میکنید و در این کار هستید، شما احساس میکنید که همین چیز نمیرسده برای تیزاندن گوشتی ما. اکنون دوستان عزیز بگذارین این بعضا حالات ها میشود، چون این دیدارهای بحث انگیز میونه همشاریان هم به وجود میاد، چون که باید باشد. اما به هر حال باید داوران نه به این درجه که بله داوران باید سر وقت بگذاری نمایند. داوران در اینجا برای جمشید خلیلوف جوی گپ نیست. جمشید خلیلوف گوشتینگیری خوب بود، من باور دارم که صدقاً او داوری میکند. بهترین داور است امروز، خیلی خوب داوری کرد. خب اکنون دوستان عزیز، اکنون چون درباره برادران قواتوف گفتیم، در اینجا برادری خردی قواتوف از خوبی من اینا کانی گرگ است به فکر من. بله کانی گرگ بسیار پهلوانان نامدار برآمدند. یعنی
клуби Паҳлавон Парвар номаш ба фикрам. бале клуби паҳлавон парвар аст. аз дар он ҷо мураббии хизматнишондодаи Россия ва Тоҷикистон ин Владимир Ильчанинов дар он ҷо машқварзӣ медиҳад барои Ҳама паҳлавонон. бештараш донишҷӯи донишкадаи тарбияи ҷисмонӣ. аксаран бародарон донишҷӯёни донишкадаи тарбияи ҷисмонӣ ба номи ҷаҳон паҳлавон Саимоми Раҳимов ҳастанд. дар ин ҷо Ильчанинов низ аз рақобати шогирдон нигарон аст, дар он ҷо нишастааст ва шояд равад лаҳзаҳое ки ин бародарон ба давраҳои минбаъда роҳ ёбанд. яъне ин қувватуфо эҳтимол аст ки онҳо ба давраҳои минбаъда роҳ ёбанд. ҳоло дӯстони азиз, як бори дигар ман барои шумо ҷуфтро аз наздик ошно месозам. ин Муҳаммадрезо Қувватов паҳлавонест ки ин бародари калонӣ аст, бузургӣ аст. Муҳаммадрезо Қувватов паҳлавонест ки пироҳани сафед ба бар кардааст ва Қаюмзода бошад Абу Муслим шогирди Рауф Ҳикматов. оҳо Рауф низ аз самти дигар садо баланд мекунад. шогирди Рауф Ҳикматов каме шод аст. Рауфро бубинед, чеҳрааш шода гардид. Қувватов хело малакаи хуб дорад. аммо ин Қувватов дар дасти Рауф Ҳикматов машқ намекунад. шогирди Рауф ин кабут аст. киманои кабут ба бар кардааст. паҳлавононе ки касбияти баланд доранд баъзе ҳарифшон шанс медиҳанд. ҳоло бубинед, барои шогирди Рауф Ҳикматов як вазаре ҳам доданд. акнун Муҳаммадрезо ба ғазаб ӯ аз гилем берун шуд, вале рефер ин ҳолатро ба фикрам эҳсос накард. инҷо ӯ аз гилем берун шуд. агар дар кадом ҳолат аз гилем берун шуданро ба назар мегиранд, дар ҳолате ки агар ҳуҷум аз самти рақиб бошад, пас ӯ агар аз усул гурезад. оҳо акнун бубинед, Муҳаммадрезо мехоҳад ки акнун ҷуброн аз он вазаре кунад, чунки дигар роҳ нест. як вазаре аракай кори Қаюмзода Абу Муслимро ба пеш мебарад. як вазаре бале Қаюмзода шогирди Рауф Ҳикматовро пешсав мебошад. акнун Муҳаммадрезо Қувватов боз ҳам дигар ин паҳлавон хело ҳам малакаи зиёд дорад. барои ҳаминам 2 дақиқа барои зудои вақти зиёд аст. Муҳаммадрезо мехоҳад ки гаштаю баргашта ҳамун усулҳои маъруфро ба кор барад. дигар эпон сеанагеро ба кор барад. дигар чунки фурсат хеле кам аст. аммо рақиб бошад Қаюмзода барои имконият намедиҳад. ӯ низ барои ғалаба омадааст. ҳар нафар барои ғалаба бар инҷо меояд. дар вазни 66 кило. ҳоло акнун мо шитоб ҳамла мекунем. Равфро бубинад, аз ҷои баъзан ҳолат мехезад ва дар ҷой менишинад. ин як лаҳзаҳои пур ҳассос барои ӯ маҳсуб мешавад, чунки шогирди бо яке аз ҷоизадорони ҷоми Аврупо мубориза дорад. ҳама маълум аст ки ҳамчунин Қувватов қаҳрамони Тоҷикистон дар намуди гӯштини ҷудо ҳолати ла додани даст инҷо ишора мекунад ки ҳисоб намешавад. довари шаҳри Кӯлон Рауф Ҳикматов ишора дорад ки ин амали шогирди ӯ дуруст буд. аҷме мегӯяд як маротиба дигар акнун ҷуброн ба як вазаре дигар 1 бар 1 мешавад. рақобат натиҷа 1 бар 1 аст. паҳлавоне ки касбияти баланд дорад вақти зиёд аст. ӯ метавонад акнун Қувватов ҷуброн кард вазареро. дигар тамоми ҳастии худро барон медиҳад ки дар инҷо пирӯз шавад. Рауф шанс барои ӯ наметиҳад, ҳалаки ӯ тамоми шансҳои худро истифода кард. ҳоло акнун фурсати он фаро расидааст ки довар қарори худро дар бораи шиду нишон додан барорад. ки хеле чаққон аст ин паҳлавон. мо асаб ба ӯ мегӯем. Қаюмзода дар назар дорад. пироҳани кам. бале Илчанинов аз самти дигар садо мекунад. хеле муҳолати баланд мешавад. бале як ҳолати дигар. офарин. акнун бубинед, дар инҷо Қувватов шикаст мехӯрад ва Муслим дар инҷо шаҳди пирӯзиро мечашад. ба назар нагирифтан, яъне бале Муҳаммадрезо бисёр хуб кор кард, аммо мешавад чунин ҳолатое ки ҳатто як лаҳза фориғ будан аст рақобат. аҳсан ҷавони умедбахш. ҳолати такрорро мехоҳад ки Муҳаммадрезо бубинад, аммо ҳолати такрорро мебинем. бубинед, ҳоло бибинед дар инҷо
توقف بود. البته کسی انتظار نبود توقف. که با پوش میافتد. ببینید چگونه اوه این اولاد بسیار بحث انگیز است. حالا میتواند که در اینجا نشان میدیم برای پیروزی رو برای قایم زاده نشان میدیم بالاخره و قواتف از ادامه رقابت ها برای به دست آوردن مدال طلا محروم میشود. اما به هر حال برادری است محمد صالح هست در این وزن 60 کیلو. هنوز هم شده امید برای قوت فوق خاموش نگردیده است، چون که برادری محمد صالح در بالا برادر خورزی و قرار دارد. شاید جبران از برادر است. میدان در زدیر است. ببینیم حالا راف حکمتوف حتی سر محمد رضا را سلا میکند به خاطر که این ورزش است میگوید. و سعدی صابرزاده باشد. اون نماینده شهر دوشنبه است. شاید هر دو شاگردان راف حکمتوف باشند. گشتین آغاز می‌شود. این جفت دوم است که مبارزه می‌برند برای راحت به قسمت فینالی دور نیمه نهایی. صابرزاده، سعدی، حالا رقیب را سمت دیگر می‌پرتاید. حالتی بوقی کردن در زمین نگاه داشتن بسیار حرکت‌های جالب را به کار بردنی است در اینجا قیامزاده و کوشش میکند که پای را داد. این اشتباهی بود. در حالت پای دادن پس مات میشود از جانب داور مرکز. نمیتواند دوباره پای را رها کند. از این حالت وزنین مات است. این اشتباهی قایم زاده بود. ابو مسلم نوبت دیگر. حالا وقت با پررگی میان این جفت بسندگی میکند. آنها میتوانند که در مهلتی مقرر شده مبارزه برند و امکانیت های زیبا را پیدا کنند. نوبت دیگر. صابرزاده، یک بار دیگر اینجا قیامزاده خواست پشت پای رقیب پای گذارد و او را به پشت افزاند. حالتی داشتن برای صابرزاده اینجا میسر نشد. حتی قیامزاده امکانیت دارد که رقیب را زیر چنگال گیرد. تسلیم میگردد. صابرزاده، سعدی تسلیم می شود و قیامزاده ابو مسلم در اینجا پیروز می شود. با قسمت فینالی می رود. در قسمت فینالی سرور عبدالشکروف با این پهلوان پیراهن کبود پوشیده قیامزاده ابو مسلم مبارزه می برند. و برادران قوتفا باشند برای به دست آوردن مدال برنجی تلاش میکنند. همین طریق دوستان عزیز روزی اول در وزن تا 60 کیلو با همین شکل گشتین ادامه گرفت. الکی داوطلبان اساسی برای به دست آوردن مدال طلا و مدال های برنجی نیز معین شدند. سهراب راهیموف
яке аз доварони хеле маъруф ва боистеъдод дар ҷумҳурии тоҷикистон ки масъулияти бештари маросими қурракашиву тақдири рақобатҳои баҳсбарангез ба дӯши ана ҳамин чеҳра вогузор аст. мо таваҷҷӯҳ мекунем ба Сарвар Абдушукуров ки Сарвар дар ин марҳила албатта бо хилъати сафед ба майдон мебарояд, таҳти роҳбарии Ризқиддин Раҷабов тамрин мекунад ва ҳарифи ӯ Қаимзода Абу Муслим таҳти роҳбарии Рауф Ҳукуматов машқварзӣ мекунад. бисёр ҳам ба ростӣ дар сатҳи баланди касбӣ ҳамаи вохӯриҳо ҷараён доранд. ин кохи муҳташам ва тартиби баргузорӣ инъикос ва дар маҷмӯъ ҳама дар сатҳи хеле баланд монанди ана ҳамон мусобиқоти гран-при, гран-слам, ҳатто ҳамон дараҷаи мусобиқоти қаҳрамонии ҷаҳон. танҳо як нигоҳ, як назаре ки бинанда эҳсос мекунад, ин ҳам бидуни мухлис сурат гирифтани рақобатҳост ки боиси таассуф ва акнун ин рӯзҳо ҳам албатта пушти сар мешаванд ва моро боз ҳам муваффақиятҳо ва рӯзҳои офтобӣ дар пеш аст ки албатта сабаби инро ҳам аллакай тамоми мардуми ҷаҳон медонанд. ва таваҷҷӯҳ мекунем акнун ба рақобати ҳар ду паҳламон. Абдушукуров ай дар амали ин паҳлавон албатта ин ҳаракате нест ки чунин зуд довар дасти худро бо ҳамон ишорае нишон диҳад. аммо ман фикр мекунам дар ин раванд як лаҳзаи ҷолиби баҳсбарангез буд. аз Фирӯз Бахтибеков, аз Комрон Норзода хоҳиш мекунем албатта дар ин ҷараён ки як лаҳзае ба ҳамон ҳолати такрорӣ таваҷҷӯҳ кунанд. ибтидо амали паҳлавон, аммо назари ман агар ба дубора ҳам бошад, ибтидо варзишгари хилати сафед дошта ҳаракатро анҷом дод, нест имтиёз. вазари акнун дар ин раванд ба ҳаракате ин маънои онро надорад ки паҳлавон ба тахтапӯш буд. партофти ин паҳлавон китфаш аллакай дар замин буд ва Қаюмзода Абу Муслим дар ин раванд чӣ ҳолате ки инҷо боз агар тақдири рақобатро мо метавонем ки баъди чанд фурсати боз бо ҳам бубинем. бисёр ҳам часпу талош муборизаи паҳлавонон. Абу Муслим ин чеҳра ки мураббияш Рауф Ҳукуматов аст, бароси андаке фурсати нигаронӣ буд. ҳоло вақт ҳаст ки мо ба ин мавзӯъ баргардем. Абу Муслим боз ҳам дар идомаи мусобиқот таваҷҷӯҳ ва бештар ҳам руҷӯъ дорад барои ҳамин лаҳзаҳои ҷолибу ҷозиб. довар як ишорае кардам. ман фикр мекунам баъди ин амал албатта ба ин нуқта бармегардем то ин ҳолате ки партофро чӣ гуна нишон доданд. Абу Муслим бисёр таваҷҷӯҳ кард, аммо бисёр ҳолати мушкилро Сарвар Абдушукуров бартараф карда тавонист. Абдушукуров рақобатро дар зергурӯҳи бӣ оғоз кард дар даври аввал ва чаҳор муборизаро то ин муддат анҷом дод. боз ҳам талоши паҳлавонон дар марҳилаи ниҳоӣ вазни то 60 кило идома дорад. акнун вақт ҳам нисф шуд, 2 дақиқааш сипарӣ гардид. шидо ба Абу Муслим Қаюмзода
ورزشگر خیلاتی که بود داشته بسیار هم جرأت و حرکت‌هایش در آغاز دقیقه دوم و سوم هم بهتر شد. سرور توجه میکند که در این مورد باز کاری را به نفع خویش انجام دهد. سرور از بالا داشتن البته مساعد انا همان لحظه می شود که سرور کمربند را هم باز دقیق تر دارد. به ترتیب لباس های ورزشی داور هم باید اعتبار دهد که البته خلعت ورود همون کمربند باشد که در حالت حمله حریف مشکلی به وجود نآید و برابری اینجا چه طرز و ترتیبی که خلعت سفید داشته این ورزشگر لباس های خود را همون طرز درست کردن. به همین خاطر حملکت باز هم یک طرفه داشتن برای عبدالمسلم باز هم تنقیصی بسیار را آورد، اما به این نگاه نکرده عبدالمسلم در حقیقت هم جسارت نشان داد و زحمت های رؤوف حکومت براسی ثمر آورد و این چهره توانست که در مبارزه امروزه موفقیت را در وزن تا 60 کیلو به دست آورد. بسیار هم مبارزه جالب، تلاش پهلوانان و محض در همین لحظه که ابومسلم قیومزاده یک حرکت جالب را هم سری وقت انجام داد و برنده مدال طلای وزن تا 60 کیلوگرم شد. البته برای ورزشگر دیگر از این خرسندی چیزی دیگری نیست. زحمت چندین سال طلا شد در این دیدار پیروز گردد و البته پیروزی نصیب عبدالمسلم قیومزاده بیشتر تاب آورد و این ورزشگر امروز برنده مدال طلای وزن تا 60 کیلو گردید. منتخب جودوی کشور شامل می شوند و در آینده هم برای معرفی تاجیکستان صاحب استقلال توجه میکنیم. البته با نیروسنجی این انا همان لحظه موفقیت ابومسلم در دور فینالی بود که پهلوان چگونه از اشتباه سرور استفاده کرد. انا همین لحظه مساعد را دریافت و سزاوار مدال طلا شد.